السلام علیکم ویور، میرا ناں ہے جنید تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جنید سرائیکی۔ تاں تقریباً ویور ٹائم ہوندا پئے 3 وڄ تے 20 منٹ۔ تاں ٻیٹھے ہیں اپݨے گاؤں دے کلٹین تے، کلٹین وی ہے، دکان وی ہے، گاؤں دی دکان وی ہے۔ تے سارے آروں ٻاہروں میرے کھڑے ہن، آہدن سانوں ولاگ لے کے آ، یوٹیوب تے سانوں لوگ ݙیکھن۔ ویور گرمی وی بڑی زیادہ ہے اڄ، تاں لائٹ وی کائنی گھر، تاں بندہ روڈ تے نکلو تے تھوڑی بہت ہوا تاں لڳدی تے پئی ہے۔ پچھوں ویکھو ویور، اے کھٹائی بݨی پئی ہے امبلیاں دی، اے ݙیکھو تاں نظر آندی پئی ہوسن اے۔ چلدے ہیں ویور گھر، لائٹ ݙیہدے ہیں، اگر لائٹ آئی ہے تاں، لائٹ آئی کھڑی، میں میٹر وچ ݙیکھ لئی ہے۔ تاں ول ݙینہہ ٹھڈا ہوسی تے ول ولاگ وغیرہ بݨیسوں۔ ویور ٹائم ہو ڳیا ہے عصر دا، تاں عصر دی اذان ہوݨ آئی ہے، تاں چل کے نماز پڑھدے ہیں۔ ویور رستے چ تاں ٻال وی پڑھݨ ویندا پئے۔ ٻال وضو کریندے پئن پڑھݨ واسطے، نکے نکے، ماشاءاللہ۔ ویور نماز وغیرہ پڑھ لئی ہے، تاں مسیت ٻیٹھ رہے ہیں، استاد نال گپ شپ لائی ہے، کجھ دین دی ڳلاں وغیرہ سݨے استاد کولوں۔ موسم وی بڑا اچھا بݨ ڳیا ہے، ہوا وغیرہ چلی کھڑی ہے۔ تاں سورج سامݨے ابھردا وے۔ تاں طیب تے میں نماز پڑھ کے گھر ویندے پئے ہیں۔ تے موسم بڑا ٹائٹ بݨیا کھڑا ہے۔ تے املیاں بڑی کردیاں کھڑیاں ہن ٻوٹے تے۔ اساں ہݨ ارادہ بݨائے نے املیاں چُݨ کے کھٹائی بݨیسوں۔ ویور آئے ودے ہیں باغ وچ، تاں زیری وغیرہ گھلی کھڑی ہے نا۔ تاں ݙیہدے ودے ہیں تلے بھئی، ٻوٹیاں تلے ݙیہدے ودے ہیں، املیاں چوکھیاں کریاں پئین۔ سویرے املیاں چُݨ کے کھٹائی بݨیسوں۔ ویور گھمدے ہی ودے ہیں تے اندھیری کوں انجوائے کریندے ودے ہیں۔ میری زمین پئی ہے خالی، تاں میرے پچھلا دوست ودے وے۔ تاں چاؤ اتھے بند کریندے ہیں، کوئی اسٹیمیٹ لینے ہیں کہ بھئی سبزی کتھے، کیویں گݙوں، کیویں نہ گݙوں۔ تاں پاݨی the estimate لینے، بھئی پاݨی کتنا آیا۔ تاں ݙکھانے ہیں۔ تاں چلو جیڑھا خرچہ بندہ سبزی تے پیندا گھر دا، او بندے نہ خرچہ تاں بچدا سی گھر دا سبزی والا۔ تے چلدے ہیں، تہانوں چل کے ݙکھانا کہ سویرے آ کے جگہ صاف صوف کریسوں۔ تاں ول اتھے آ کے بیج شیج ول لایا سویرے، ول گݙیسوں۔ ویور اے زمین ہے، تاں اے حالی تاں وچ سارا کترام پئی ہے، سارا گند بلا پئی ہے، تاں کچرا وغیرہ، تاں اینوں صاف کرݨا پوسی، ول ونڄ کے سبزی گݙیسی۔ تاں ہک اے زمین ہے، تاں ہک پوری زمین پئی ہے۔ تاں ارادہ بݨائی کھڑے ہیں، ایݙوں نہیں گݙیندے، پراں گݙیندے۔ ایݙوں ہے نا، اے سائیڈ، ایݙوں کوئی آسی پٹیندے تے پراں سر لایا ہوسی، نہیں تاں او ہے سامݨے۔ چلو لوگ وغیرہ دھیان شیان کیتی رکھسن نا۔ تاں ہݨ سوچیندے کھڑے ہیں کہ اتھے لاؤں یا پرلی زمین لاؤں۔ چل کے وی تہانوں پرلی زمین ݙکھینے ہیں۔ کمنٹ ݙسائے، اس زمین سبزی گݙوں نا یا پرلی سبزی گݙوں، او تہانوں چل کے زمین ݙکھینے ہیں۔ اے ہک اے زمین ہے بھئی، ایندے تھوڑی لکڑی وغیرہ پئی ہن، ایندے تے خجالت کائنی، اوندے زیادہ خجالت ہے پرلی اچ۔ ویور ہݨ چلدے پئے ہیں گھروں کاہی چاوݨ، تاں او جگہ وغیرہ صاف کرینے، تاں موسم ہے ہݨ ٹھڈا، تاں ہݨ بندے نوں پسینہ لاسی نا، دھپ پئی لڳسی، تاں ہݨ ہوا وغیرہ گھلی کھڑی ہے، تاں بندہ سویرے جیڑھے صاف کریسی، تہانوں پتہ ول گرمی ہوسی سویرے، تاں ول بندے نوں ساہ چڑھسی، جݙوں گرمی کھاسی، تاں ایں پاروں ہݨ ویندے پئے کاہی وغیرہ گھروں چیندے، کاہی وغیرہ چا لئی ہے، تاں دوست میرے کاہی نوں میں پھدا ݙتے اونوں۔ تاں ہݨ چلدے پئے جا وغیرہ صاف کرینے ونڄ کے۔ ویور جا وغیرہ صاف کریندے پئے ہݨ، تاں جا صاف کر لوں ول تہانوں ملدا، ٹھیک ہے۔ ویور تقریباً تھوڑے جا صاف کیتی سے، تاں چنڳی بھلی والی جا پئی صاف کرنی۔ تاں ہݨ ویندے پئے ہیں گھر، تاں مغرب ہو ڳئی ہے، نماز وغیرہ چل کے پڑھدے ہیں۔ تاں ولاگ دا اینڈ کرنے۔ اگر میرا ولاگ اچھا لڳا تو میرے چینل کوں ضرور سبسکرائب کریں۔ تو پھر ملسوں نیکسٹ ولاگ نال، تو سارے رکھو، اللہ حافظ۔